تاکہ پتہ تاں لڳے نا سئیں۔ میں بلا تاخیر عرض کراں، اللہ فرمیندے، میݙا بندہ، میݙی قدرت تے غور کر۔ ومن آیاتہ ان خلقکم من تراب، تیکوں میں بݨائے مٹی وچوں۔ ٻولیندے نہیں تساں۔ میں سر کائنی لائی، ایویں شروع تھی ڳیا بغیر سر دے۔ اے سر دے تاں شہنشاہ ٻیٹھے نہ سن۔ فرمائے، میݙے نشانی وچوں اے نشانی ہے، ݙیکھ تاں سہی میݙی قدرت دے نظارے۔ مٹی وچوں میں تیکوں بݨائے وی، ولا ایݙا سوہݨا بݨائے وی، تیݙیاں قسماں ٻیٹھا چائیاں، چار قسماں چا کے پھر فرمائے، کیݙا سوہݨا بݨائے، ݙاڈھا سوہݨا بݨائے، ݙاڈھا سوہݨا بݨائے، ݙاڈھا سوہݨا بݨائے۔ اینجھا سوہݨا بݨائس، اینجھا سوہݨا بݨائس، خود ٻیٹھا فرمیندے، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے تہاݙا ذوق اجازت ݙیوے تاں سبحان اللہ، اللہ کجھ تھیندا نہیں۔ اللہ فرمیندے، بݨایا تاں میں ہے، مٹی نال بݨائے۔ تو ساݙی اصلیت مٹی ہے نا، کیونکہ بابے آدم کوں رب مٹی نال بݨائے۔ ٻولو تاں سہی۔ لیکن اللہ فرمیندے، ݙیکھ تاں سہی میݙی قدرت، بݨایا میں ہے، وسیلہ تیݙے ماں باپ کوں بݨایا۔ بݨایا تاں میں ہے، وسیلہ دنیا تے آوݨ دا تیݙے ماں باپ کوں بݨایا۔ میݙا اللہ ہݨ حکم کیا ہے؟ فرمایا، میں تیݙا خالق تے مالک، تیکوں آرڈر ݙینا، عبادت میݙی کر، خدمت ہنائیں دی کر۔ اگر سبحان اللہ دا رواج ہووے تاں آکھ چھوڑو یار، عبادت میری کر، خدمت ہنائیں دی کر۔ عبادت میری کر، خدمت ہنائیں دی کر۔ عبادت ہوندی جیڑھا عبادت دے لائق ہے، سجدہ ہوں کوں جیڑھا سجدے دے لائق ہے۔ پڑھاں چا قرآن جو کیویں بݨائے، ہک واری آکھو جا سبحان اللہ۔ بے نیاز رب العالمین نے قرآن پاک دے تیسرے پارے وچ ارشاد فرمائے، میرا بندہ غور کر، میں تیکوں کیویں بݨائے وے۔ سݨو ذرا قرآن۔ بسم الله الرحمن الرحيم. هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. ݙوہڑے تے ہک دفعہ سبحان اللہ کہہ، قرآن تے ݙو دفعہ ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ بے نیاز فرمیندے، ایہا تاں میری قدرت ہے، ݙیکھ تے سہی، تیݙا سوہݨا چہرہ بݨائے می، سوہݨا منہ بݨائے می، سوہݨے ہتھ بݨائے می، تیݙی سوہݨی شکل بݨائی می، سوہݨی سوہݨی تصویر بݨائی می۔ مولا کتھاں بݨائی؟ فرمایا، تیݙا مصور روشنی دا محتاج ہے، مٹی دا محتاج ہے۔ توجہ کرا یار۔ فرمایا، تیݙا مصور روشنی ہووے تاں تصویر بݨیسی، روشنی نہ ہووے تصویر نہیں بݨا سڳدا۔ میں تیݙا ایسا قادر کریم مصور ہاں، تیرے ماں دے رحم دے اندر میں رب تیݙی سوہݨی شکل بݨائی ہے، سوہݨی تصویر بݨائی ہے۔ توں مٹی کنے پیدا تھئے، کیونکہ تیری اصلیت مٹی ہے، لیکن میں تیکوں رب کیویں بݨائے؟ پڑھاں چا قرآن۔ استقبال کرو اللہ دے قرآن دا، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ میں ݙو ترے آیات پڑھ کے ان آیات دا ثواب محترم اللہ دتہ صاحب مرحوم دی ایصال ثواب واسطے پڑھدا پیاں، ہک واری محبت نال آکھو سبحان اللہ۔ بے نیاز فرمایا، تیری اصل ہے۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك توجہ ہے؟ میں اگر ہک ہک لفظ دا بولوں تاں ٹائم درکار ہے۔ فرمایا، میری قدرت ہے، تیکوں نطفے کنے بݨائے، ولا ٻوٹی لئی، ولا تیرا گوشت بݨائے، ولا ہݙیاں لائن، ایہا تاں میری قدرت ہے۔ مولا حکم کیا ہے؟ فرمایا، پیدا میں کیتے، سجدہ میکوں کر۔ واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ فرمایا، تیکوں میں پیدا کیتے، سجدہ میکوں کر، خدمت ہنیں دی کر۔ آسان جملے ٻیٹھا ݙیندا۔ علامہ نثار صاحب آیت پڑھدے پئے ہن، انہاں ٹائم کوں ملحوظ خاطر رکھیندے ہوئے ترجمہ نہیں کیتا۔ میں پوری آیت پڑھدا پیاں، ہک واری استقبال کرو اللہ دے قرآن دا۔ بے نیاز فرمیندے، میرا بندہ، تیرے رشتے داریں دا حق بعد وچ، یتیمیں دا حق بعد وچ، مسکینیں دا حق بعد وچ۔ فرمایا، پہلا حق کیندا ہے؟ جنہاں تے خرچ کرݨے۔ سݨ اللہ دا پاک قرآن۔ يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل۔ توجہ ہے کہ کائنا؟ اللہ فرمائے، ماں باپ دا حق پہلے آئی، پہلے خرچ ہنیں تے کر۔ سبحان اللہ۔ ہکو شعر پیا پڑھدا، ہک واری آکھو جا سبحان اللہ۔ اللہ دی عزت دی قسم ہے، توں سوہݨے کپڑے پاویں، اماں ٹھرے، ابا ٹھرے، تیری نوکری لڳے، اماں ٹھرے، ابا ٹھرے۔ بولو تے صحیح یار۔ او تیری خوشی وچ خوش تھیوے، لیکن افسوس لڳدے، اڄ دا نوجوان اماں کوں بھل ڳئے، باپ کوں بھل ڳئے، منصب مل ڳئے، کرسی مل ڳئی ہے، وقار مل ڳئے۔ میاں پتہ ہووے لڳدے بندے کول منصب ہووے، کرسی ہووے، عہدہ ہووے، ولا پتہ لڳدے جو بندیاں دی پہچاݨ وی ہس یا کائنا، بندیاں دی پہچاݨ وی ہس یا کائنا۔ آہدا رہنا، اللہ دی قسم ہے، جیڑھے بندے اتے ماں باپ راضی ہے، جڳ وی راضی ہے، عرش والا سوہݨا رب وی راضی ہے۔ جے جتنا شاد خدا دے وی، پر ادب کریں پیو ماں دا۔ ہئی ماں ناراض جے علقمہ تے، سئیں حکم سݨایا۔ دل نازک تھی اوئے ماں دے بدبختا لول حیا دا، ہر ویلے سو روئی رہندی، متاں پووی قہر خدا دا۔ بندہ نمازی ہووے، عبادت گزار ہووے، تہجد ادا کریندا ہووے، لیکن اگر ماں باپ نال محبت کائنی، ماں باپ دی عزت نہیں کریندا، نہ نماز قبول ہے، نہ روزہ قبول ہے، نہ حج قبول ہے، نہ زکوٰۃ قبول ہے۔ اگر چاہندے نماز قبول تھیوے، حج قبول تھیوے، زکوٰۃ ݙتی وی قبول تھیوے، سخاوت کیتی وی قبول تھیوے، ماں باپ کوں راضی کرݨا تیرا کم ہے۔ نماز وی قبول ہے، روزہ وی قبول ہے، حج وی قبول ہے، زکوٰۃ، سبحان اللہ وی تاں تہاݙی قبول ہے یار۔ جے اڳلا جملہ ݙینا پیا، تیرا ایمان تازہ تھی ویسی، لکھݨ والا لکھ ݙے، کر خدمت گھن پیو ماں دی۔ پیر دے ہتھ چمدے چمیا کر، استاد دے ہتھ چمدے چم، حق بݨدے، بزرگاں دی عزت کر۔ او جیندے ہتھ چمدے ہیں، او تیری جیندی دعا رد تھیندی نہیں۔ تساں سبحان اللہ آہدے نہیں یار۔ او جیندی دعا رد تھیندی نہیں، قبول ہی قبول ہے۔ اڄ اماں بابا زندہ ہن، باپ دی خدمت کر گھن، وگرنہ باپ ایویں ہے جیویں گھر دا دروازہ۔ دروازہ نہ ہووے، چور ڈاکو اندر آ سڳدے۔ ابے دی مثال ہے، گھر دی چھت ہووے۔ چھت نہ ہووے، سردی گرمی کنے بندہ بچ نہیں سڳدا۔ ابے دی مثال ایویں ہے جیویں گھر دا ستون ہووے، ستون نہ ہووے، عمارت قائم نہیں تھی سڳدی۔ آخری جملہ ہے، ٹائم اجازت نہیں ݙیندا۔ بابے دی مثال ایویں ہے جیویں آسمان دا سورج ہووے۔ اماں دی مثال ایویں ہے جیویں آسمان دا چندر ہووے۔ ایمان والو، سورج اچ گرمی ہے، تپش ہے، چندر اچ ٹھنڈک ہے۔ اگر سورج دی گرمی نہ ہووے، فصلاں نہیں پکدیاں، اناج نہیں پکدے، گندم نہیں تھیندی، فروٹ نہیں پکدے۔ اگر سورج دی گرمی نہ ہووے، تپش نہ ہووے، فصلاں نہیں پکدیاں۔ اگر بابے دی سختی نہ ہووے، اولاد دی تربیت سوہݨی نہیں تھی سڳدی۔ اگر آسمان دا سورج غروب تھی ونڄے، بسم اللہ، آسمان دا سورج چھپ ونڄے، کائنات وچ اندھیرا ہی اندھیرا ہو ونڄے، کائنات وچ اندھیرا ہی اندھیرا ہے۔ اگر ابا ٹر ونڄے، گھر وچ وی غم دا اندھیرا چھا ویندے۔ اڄ وقتی ماں باپ دی عزت کر، وگرنہ ہک ٹائم آسا بابے دی دستار نظر آسا، بابا نظر کائنا آسا، بابے دے کپڑے نظر آسے، بابا نظر کائنا آسا، ابے دا مصلے نظر آسا، بابا نظر کائنا آسا۔ او ابا خوش نصیب ہے، جیندا پتر قرآن دا حافظ قاری ہے۔ ہک نہیں، ترے بیٹے قرآن دے حافظ ہن، قرآن دے قاری ہن۔ اللہ دی قسم ہے، حدیث پاک پڑھے، او جیندا بچہ قرآن دا حافظ ہووے، قرآن دا قاری ہووے، اللہ پاک قیامت والے ݙینہہ انہاں کوں سونے دا تاج عطا کریسی۔ او جیندے ترے پتر قرآن دے حافظ ہوون۔ قاری عبدالستار صاحب فرمیندن، خواجہ صاحب دا کلام ہووے۔ میں انہاں دی فرمائش پڑھدا پیاں، وطن بیگانے اے۔ رحمت صاحب ٻیٹھے ہو، وطن بیگانے او ول نہیں آوݨا، وطن بیگانے ول نہیں آوݨا، یاد کیتم دلدار، وطن بیگانے۔ ٻاہروں ݙسے دی او جھوک سڄݨ دی۔ اے دنیا اروار ہے، او برزخ پار ہے۔ کیونکہ الموت تحفۃ المؤمن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ خواجہ صاحب حدیث دا قصہ بیان کیتے۔ ٻاہروں ݙسدی او جھوک سڄݨ دی، میں کیوں رہواں اگر دل ٹھر پیا۔